حجة ابن الحسن، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا ومعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرجهم. يا مولاتي يا فاطمة أغيثيني أدرك. يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام، اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه السلام. يا رب الحسين بحق الحسين، اشف صدر الحسين بظهور الحجة. اللهم عجل ظهور إمامي الحق، يا من يكفي من كل شيء ولا يكفي منه شيء، اكفني ما أهمني. خداوندا، محمد و آل محمد دی عظمت دا واسطہ، مالک عظیم، عبادت قبول فرما۔ میرے انہاں بھائیاں دی، انہاں بزرگاں دی اے محنت تے کاوش، اے لنگر، اے نیاز، اہتمام مالک قبول فرما۔ جتنے مومنین نے قدمے، درمے، سخنے، جتنا حصہ ملا ہے، میرا اللہ اجر عظیم عطا فرما۔ جتنے بزرگ احباب، مرد مستورات، مومنین، مومنات، شیعہ سنی، جتھوں جتنے قدم چل کے آئے یا آسن، میرا اللہ قدم قدم تے اجر عظیم عطا فرما۔ جو بیمار ہن تیکوں واسطہ بیمار کربلا دا، میرا اللہ بیماراں نوں صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ بالخصوص میرے برادر بزرگوار سید علی فراز نقوی نوں صحت کاملہ عطا فرما۔ استاد ماسٹر نظر صاحب نوں صحت کاملہ عطا فرما۔ اور دیگر جو مومنین، مومنات، بچیاں، بچے، جتھاں جتھاں ہی کوئی مریض ہے، میرا اللہ شفاء کاملہ و عاجلہ عطا فرما۔ ہک مومنہ مخصوصہ بیمار ہے، مالک صحت عطا فرما۔ جو مومن بے اولاد ہن، باب الحوائج شہزادہ علی اصغر دے صدقے اولاد نرینہ توں سرفراز فرما۔ بالخصوص میرے استاد محترم قبلہ قاضی نادر حسین علوی، سید ظفر عباس زیدی، سید حیدر شاہ، الطاف شاہ، نجم شیرازی، سید عمران رضا کاظمی، سید علمدار، میرے ماموں جعفر طاہر، شوکت علی رضا، محمد قاسم، ہاشم بھائی اور دیگر جو مومن بے اولاد ہن، میرا اللہ حیاتی آلے بیٹے نصیب فرما۔ جو مومن مقروض ہن، امام رضا بادشاہ دا صدقہ میرا اللہ قرضے دور فرما۔ جو بے گناہ قیدی ہن، 14 سالاں دے بے گناہ قیدی دا واسطہ رہائی نصیب فرما۔ دیگر مرحومین، مومنین، مومنات دے درجات بلند فرما۔ بالخصوص بانیان مجلس، حاضرین مجلس دے مرحومین دے درجات بلند فرما۔ منازل اخروی آسان فرما۔ انہاں لواء الحمد دا سایہ نصیب فرما۔ جنہاں مومناں دا فاتحہ پڑھݨ آلا ہی کوئی نہیں، مالک انہاں دے درجات بلند فرما۔ شہدائے ملت جعفریہ دے درجات بلند فرما۔ عزت آل محمد دا واسطہ، پر آشوب زمانہ ہے، میرا اللہ ہر شریف دی عزت محفوظ فرما۔ ملت اسلامیہ، ملت تشیع نوں اتفاق نصیب فرما۔ دہشت گرداں نوں نیست و نابود فرما۔ سیلاب آلی آفت توں ہر مومن مسلمان نوں امان عطا فرما۔ مال، جان، گھر بار، اولاد دی مالک محافظت فرما۔ اساں ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ واجبات الہیہ ادا کرݨ دی جرات عطا فرما۔ محرمات شرعیہ توں بچݨ دی توفیق عطا فرما۔ ساݙی پہلی اور آخری دعا ہے، امام برحق دے ظہور تعجیل فرما۔ سانوں اس قابل بݨا، اساں امام دی زیارت توں مشرف ہو سکیں۔ يا من يقبل اليسير ويعفو عن الكثير، بجاه محمد وآله الأطهار، بفضلك ورحمتك يا أرحم الراحمين۔ بآواز بلند صلوات۔ امام زمانہ دی آمد و سلامتی واسطے بھی بآواز بلند صلوات۔ صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ بیماراں دی صحت یابی واسطے بھی بآواز بلند صلوات۔ صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ مرحومین دے بلندیٔ درجات واسطے وی بآواز بلند صلوات۔ محمد و آل محمد وعجل فرجہم۔ نعرۂ تکبیر، مہربانی، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی علیہ الصلوٰۃ والسلام، جزاک اللہ۔ حسینیت، یزیدیت، محمد و آل محمد دے جمیع دشمناں تے لعنت، سیدہ سلام اللہ علیہا دے دشمناں تے لعنت۔ ایک ایسی صلوات پڑھو کہ مجلس معطر ہو جائے۔ اللہم۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم نور قلوبنا بولایت آل محمد۔ صلوات۔ حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولی ونعم النصیر۔ أفوض أمري إلى الله، إن الله بصير بالعباد۔ صلوات والصلوات والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ نبی دی ذات سوہݨی صلوات۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد وفرقانه الحميد وقوله الحق: بسم الله الرحمن الرحيم. يوم ندعو كل أناس بإمامهم۔ صلوات۔ صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ تمام تعریف و حمد ہے اس وحدہ لا شریک، بے مثل و بے مثال، لا ریب و بے عیب، خالق لم یزل و لا یزال دی بارگاہ اچ جو ہر حمد و ہر تعریف دے لائق ہے۔ جیڑھا ایݙا علی العظیم رب ہے، جس نوں مصطفیٰ بھی جھکدا ہے، مرتضیٰ بھی جھکدا ہے، پوری کائنات اس خالق کریم نوں بزرگو جھکݨ لڳ ونڄے، اوندی ربوبیت اچ، اوندی عزت اچ اضافہ نہیں ہوندا۔ کوئی نہ جھکے، اوندی ربوبیت اچ، اوندی عزت اچ کمی نہیں آندی۔ میرے بھائی، میرے بزرگ، میرے قدردان، اے زیادتی، کمی، اے نفع نقصان بزرگو اس واسطے ہے جیڑھا کسے دا محتاج ہووے۔ پوری کائنات اس خالق کریم دی محتاج ہے، بزرگو، کسے دا محتاج نہیں۔ شاہ جی، نہ او کسے نبی دا محتاج ہے، نہ او کسے ولی، پیغمبر، رسول، امام دا محتاج ہے، کیونکہ جیڑھا محتاج ہووے او خدا نہیں ہوندا۔ پھر اللہ لائق عبادت ہے، محتاج عبادت نہیں۔ خالق ارشاد فرما رہے، یسبح للہ ما فی السماوات و ما فی الارض الملک القدوس العزیز الحکیم۔ اللہ پیا آہدے، مینوں کسے دے نماز، روزے، حج، زکوٰۃ، رکوع، سجود، قیام، قعود دی ضرورت نہیں۔ چپ کر ڳئے ہو۔ کوئی رکوع کرے تاں میں علی کل شیء قدیر ہاں، کوئی نہ منے تاں بھی میں مالک کائنات ہاں۔ الحمدللہ رب العالمین۔ جئیں منے رب تاں اس دا بھی ہے، جئیں نہیں منا، بولو، رزق تاں اس نوں بھی دے رہیا ہے نا۔ اللہ لطیف بعبادہ یرزق من یشاء بغیر حساب۔ پاک ہے وہ ذات جو ہر کسی کو بغیر حساب کے رزق دیتی ہے۔ جئیں منا ہے اس نوں بھی ݙتا، جئیں نہیں منا، بزرگو، قبلہ جی، اس نوں بھی ݙتا س نا۔ بھئی فرعون توں وݙا ہی کوئی دشمن ہے اس دا؟ میرا گھر ہے، میرا وطن ہے، میں کوئی خطیب، ذاکر، عالم نہیں۔ مہربانی مرشد۔ شکریہ اس لفظ۔ کوئی ذاکر خطیب عالم نہ کݙاں، نہ ہا نہ کݙاں سݙائے۔ طفل مکتب ہووݨ دی حیثیت اچ 14 دے در توں سبق ملئے۔ تے امانت ہے تے بزرگاں تک پہنچاوݨی ہے۔ تے کوشش کرݨی ہے، میرے مزاج ڄاݨدے ہو تساں، 3 کلو دا سر نہیں ہلاوݨا جیڑھے جوان ٻیٹھے ہو۔ اے شاہ رگ دی زبان ضرور ہلے۔ ایسے شاہ جی، او زبان کوئی چنڳی ہوندی ہے بھئی دیرے تے غریب نوں وارا ہی نہ لاوݨ ݙے۔ اللہ، مہربانی۔ بے شک، بے شک۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ حیدری یا علی۔ مالک زندگی دراز کرے، مالک عزت عطا فرمائے۔ ایک سبق ہے جیڑھا جناب تک پہنچاوݨا۔ تو حکم دی تعمیل ہو ڳئی، حاضری ہو ڳئی، وعدہ وفا ہو ڳیا۔ چلو اس بہانے تساں بزرگاں دے چہرے دی زیارت ہو ڳئی تے اپݨے ماں پیو دی بھی زیارت کر آئے۔ چلو اس بہانے۔ تو مالک سلامت رکھے جی۔ تو میرے بھائی، میرے بزرگ بھائی، فرعون توں وݙا ہی قبلہ، اس دا دشمن ہے؟ ٻولو۔ جیں آکھے انا ربکم الاعلیٰ، تہاݙا سب توں وݙا رب ہی میں ہاں۔ اللہ دے مقابلے چ آئے نا، ایویں نا جی؟ سب توں وݙا تہاݙا رب ہی میں ہاں۔ جناب موسیٰ کوہ طور تے ڳئے، عرض کیتی، مالک اتنا جو ݙتا ہی فرعون نوں، کوئی شے دی کمی نہیں آ چھوڑی، کم از کم اوندا رزق تاں گھٹا چا، تاکہ تیری ربوبیت نوں منے، میری نبوت نوں منے۔ آواز توحید آئی، او میرا کلیم نبی، کمال ہو ڳئے، اس بندیائی چھوڑ ݙتی ہے، میں اللہ ربوبیت تاں نہیں چھوڑ سڳدا۔ حیدری، بسم اللہ، مالک صحت سلامتی عطا فرماوے۔ بزرگاں نوں توجہ فرمائی بزرگو، مہربانی مرشد، شکریہ حوصلہ افزائی دا۔ تو میں ہک اتھائیں جملہ وی ہݨ آکھاں، بزرگ ٻیٹھے ہو، شاہ جی، اے دعا لیݨ دی خاطر، پھر اللہ دے بݨائے نمائندے ہی ایسے ہووݨے چاہیدے۔ قبلہ جی، بندیاں دے بݨائے ہوئے نہ، ووٹاں دے بݨائے ہوئے نہ، مزید سلیس کراں، سقیفے دے بݨائے ہوئے نہ۔ ایسے نمائندے جس نوں بݨاوے اللہ، تائید قرآن کرے، اعلان مصطفیٰ کرے۔ جناب سلیمان امیر المومنین دی بارگاہ چ آئے، ایویں ہتھ ٻنھ کے آہدے، مولا کمال نہیں ہو ڳیا؟ مولا فرمائے، کی ہو ڳیا؟ آہدے، مولا کمال اے ہے بھئی لوگ سوال انہاں تے کریندن۔ چپ کر ڳئے۔ ٻئے لوگاں تے کریندن، جواب تساں چا ݙیندے ہو، لہذا تساں جواب نہ ݙتے کرو، تاکہ انہاں نوں کجھ پتہ تاں چلے۔ او جیڑھے آ کے آہدے ٻیٹھن جو پچھو، اساں ہی ٻہوں کجھ ڄاݨنے ہیں۔ بعد از محمد ہک بندہ آیا تے او منبر تے ٻیٹھا، اس آکھیا، پچھو، میں ہی ٻہوں کجھ ڄاݨنا۔ تے چند عورتاں، اللہ جنت جا ݙیوے مرحوم عاشق قیامت نوں۔ اساں چھوٹے چھوٹے ہوندے ہاسے، انہاں جائیں تے سݨدے ہاسے، تساں بزرگ سݙیندے ہاوے۔ اساں سکول اچ پڑھدے ہاسے، سݨدے ہاسے، تے او جملہ ہک ادھ ہوندا ہئی۔ جیلے اس دعویٰ کیتا نا، پچھو میرے کول، میں ہی ٻہوں کجھ ڄاݨنا۔ تے چند عورتاں لڳیاں ویندیاں۔ انہاں آپس اچ مشورہ کیتا، انہاں آکھیا، پہلے ایندے کول نہ پچھی ونڄو۔ چپ کر ڳئے ہو۔ اے جیڑھا دعویٰ ٻیٹھا کریندا ہے، پہلے ایندے کول نہ پچھ لویں۔ میں قریب آ کے آہدی، اے دعویٰ تیں کیتے، پچھو میرے کولوں، میں ٻہوں کجھ ڄاݨنا۔ اس آکھیا، میں کیتے۔ اس آکھیا، جیڑھا اتھے ٻہہ کے دعویٰ کریندا ہے نا، او ہر سوال دا جواب ݙیندا ہے۔ اساں جیڑھا سوال کروں، ݙسیسیں؟ اس آکھیا، ݙسیساں۔ اس آکھیا، نہ زمیناں دے رستے پچھدیاں ہیں۔ کیونکہ مولا امیر نے دعویٰ کیتا ہئی نا، پچھو میں علی کول، میں زمین و آسمان دے رستے بہتر ڄاݨنا۔ انہاں آکھیا، اساں نہ زمین دے رستے نہ آسمان دے رستے پچھدیاں، ایہو کجھ ہیں، جیڑھی پڳ ٻدھی ہے، ایندے پیچ کتنے؟ ایندے پیچ کتنے؟ اس آکھیا، میں کوئی ڳݨ کے ٻدھے ہن؟ انہاں آکھیا، وت بکواس بند کر، اے دعویٰ فقط علی کر سڳدا ہے۔ ہائے، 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 نہیں سمجھ آ سڳیا۔ توجہ فرمائی، ہتھ بلند کر کے، حیدری، مہربانی۔ سلیمان آکھے، مولا، لوگ سوال ٻیاں لوگاں تے کریندن، جواب تساں چا ݙیندے ہو، لہذا تساں جواب نہ ݙتے کرو، تاکہ کجھ انہاں نوں ہی تاں پتہ چلے۔ مولا فرمایا، سلیمان، کمال نہیں ہو ڳیا؟ بھئی انہاں شرافت چھوڑ ݙتی ہے، میں علی امامت چھوڑ ݙیواں؟ ہائے، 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 نہیں سمجھ آ سڳیا۔ مولا فرمایا، میں علی امام ہاں، میں بندیاں دا بݨایا ہویا امام نہیں۔ مینوں اللہ امام بݨا کے بھیجا ہے۔ تے امام دا معنی اے ہے بزرگو، رہبر، رہنما۔ کوئی بھی ٹر کے آ ونڄے۔ چپ کر ڳئے ہو؟ کیویں نا قبلہ؟ امام دا کم ہے رہنمائی کرنا، رہبری کرنا۔ مولا فرمائے، کوئی بھی سائل آوے، میں تاں سوال دا جواب ݙیوݨا ہے نا، بھاویں کوئی دشمن ہووے، بھاویں کوئی اپݨا ہووے، بھاویں کوئی پرایا ہووے۔ امام بݨا تاں ایسا، رہبر بݨا تاں ایسا، رہنما بݨا تاں ایسا۔ پھر اللہ نے ساکوں کیسا امام عطا کیتا ہے، جیڑھا آیا کعبے دے وچ ہے، ڳیا مسجد دے وچوں ہے۔ میں ہک لفظ آکھاں، میں قبلہ ایویں آہدا رہناں بھئی علی مولا دی 63 سال دی زندگی مسجد و کعبہ دے درمیان گزری ہے۔ نہیں، نہیں سمجھا سڳیا۔ علی مولا دی ہک ضرب ثقلین دی عبادت توں افضل ہے یا نہ؟ میں کوئی اپݨی زبانی کھڑا آہداں؟ تساں بزرگ بیٹھے ہو، ساݙے توں زیادہ بہتر تجربے ذاکر علماء سݨے وے، میں تاں طفل مکتب ہووݨ دی حیثیت سبق کھڑا سݨائے۔ ایویں رسول خدا دی حدیث نہیں؟ جناب جبرائیل نے اعلان کیتا نا، ضربۃ علی، ٻولو یار، علی دی ہک ضرب ثقلین دی عبادت توں افضل۔ اوں ثقلین دے وچ فقط مولوی مظہر نہیں ہے۔ چپ کر ڳئے۔ پیر ظفر شاہ نہیں ہے۔ اوں ثقلین دے وچ آدم توں لے کے عیسیٰ تک، بلکہ اس ٹائم تک تا قیام قیامت جتنے لوگ عبادت کریندے پئین، عبادت کردے ڳئین، عبادت کریندے رہسن، سارے عبادت کرݨ والیاں دی عبادت توں افضل ہے علی دی ہک ضرب۔ سر نہیں زبان ہلے، جس دی ہک ضرب ثقلین دی عبادت توں افضل ہووے۔ ضرب کیا ہے؟ ضرب ہے بزرگو جہاد۔ جہاد ہے فروع دین دے چھٹے نمبر تے۔ چپ کر ڳئے ہو؟ اے ہݨ میں ݙساں بھئی فروع دین کتنے؟ فروع دین کتنے بھلا؟ شاباش۔ 10۔ پہلی نماز، دوسرا، تیسری، چوتھی، پنجواں، چھیواں، ستواں، اٹھواں، نواں، 10واں، نہی عن المنکر۔ ایویں ہے جی۔ فروع دین دے چھٹے نمبر تے ہے جہاد۔ تساں میکوں کتنی دعا ݙیسو، بزرگ بیٹھے ہو، کتنی میکوں داد ݙیسو۔ قبلہ جس دی چھٹے نمبر دی عبادت ثقلین دی عبادت توں افضل ہووے، اس دی اول نمبر دی عبادت نماز دا کیڑا مقام ہوسی؟ ہائے، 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 نہیں سمجھا سڳیا۔ ہیں؟ اس دی نماز دا کیڑا مقام ہوسی، اس دے روزے دا کیڑا مقام ہوسی، جیڑھا ہک ہک رات اچ ہزار ہزار رکعت پڑھدا ہا۔ ہتھ ٻنھ کے، ناراض نہیں ہووݨا، میرا گھر ہے، میں سبق سݨا رہیا، لیکن اتنا جملہ ضرور رکھݨا ہے، امام تاں ہک رکعت اچ 1000 رکعت پڑھے تے غلام دو رکعت ہی نہ پڑھا کے، غلام کیسا؟ حیدری، میں تاں سبق سݨایا ہے۔ او غلام کیسا؟ او غلام نہیں، او فراڈی ہے۔ چپ کر، مالک زندگی دراز کر، مالک سلامت ہے۔ فراڈی ہے، غلام نہیں ہے۔ غلام وہ ہے جو اپنے آقا کے پیچھے چلے، جو اپنے آقا کے حکم کی تعمیل کرے۔ چپ کر ڳئے۔ اے ساݙے علاقے دے وچ مہر صفدر ہوراں بیٹھے نے، تاں کوئی بیٹھا ہووے مزیرا، یا تاں کوئی نوکر ہووے نہ دا۔ تے مہر صاحب آکھے نے انج کر، تے او آکھے میں نہیں کریندا۔ چپ کر ڳئے۔ بھائی، اور آہدن اسے لے ویندا پیا ہوسی۔ ایویں ہے یا نہ؟ جݙاں توں میری منیندا ہی نہیں، توں میرا نوکر کیسا ہے؟ نہیں، نہیں سمجھا سڳیا۔ جݙاں توں میری منیندا ہی نہیں، توں میرا نوکر کیسا ہے؟ میری جاگیر اچ کیویں بیٹھا ہے؟ میرا کھاندا کیویں پیا؟ اساں ہیں سارے علی دے غلام۔ ناں لوݨ نال غلام علی نہیں بݨدا، علی دے حکم دی تعمیل کرݨ نال بندہ غلام بݨدا ہے۔ پریشان ہو ڳئے۔ ایویں ہے یا نہ؟ ایویں؟ میں وت ہک جملہ آہدا رہنا بزرگو، بھئی بابا، بابا سݙݨ نال بابا نہیں بݨدا۔ اڳوں بابا ہی آکھے جو میرا ہے۔ نہیں، نہیں سمجھا سڳے۔ ورنہ اکثر و بیشتر اخباراں دے وچ اے پیس ݙتے ہوندن۔ ہاں، عاق نامے تے ساݙا کجھ نہیں لڳدا۔ کیوں؟ ساݙا آکھا نہیں منیندا۔ چپ کر ڳئے۔ ایویں تے رسول خدا دی حدیث ہے نا بزرگو، پڑھے لکھے لوگ ٻیٹھے ہو۔ رسول خدا فرمایا، میں مصطفیٰ اور علی اساں اس امت دے باپ ہیں۔ چپ کر ڳئے ہو بھائی، ایویں ہے یا نہ؟ اساں اس امت دے باپ ہیں۔ جے علی بھی چا آکھے جو میرا کجھ نہیں لڳدا تاں میں کے کریساں بروز محشر؟ ناراض ہو ڳئے ہو؟ میرا گھر ہے، میں سبق ہی جیڑھا جناب تک پہنچاوݨا۔ علی مولا جیندی ہک ضرب ثقلین دی عبادت توں افضل ہووے۔ میں ایݙا وݙا لفظ آکھاں، میکوں سارے بزرگ نوجوان دعا ݙیسو چا، میرے واسطے اتنا بڑا ہے۔ میں سبق سݨاوݨ واسطے آیاں، جس دی ہک ضرب ثقلین دی عبادت توں افضل ہووے، اس دی نماز دا کیݙا مقام ہوسی، جیڑھا ہر رکعت، ہر رات اچ 1000 رکعت پڑھدا ہی، لیکن او علی ادھی رات نوں اٹھی کے۔ اچھا، ڳل سݨ چھوڑݨا شاہ جی کمال نہیں۔ بزرگو، ڳل نوں سمجھݨا کمال ہے۔ داد لیݨا ݙیݨا کمال نہیں، ڳل نوں سمجھݨا کمال ہے۔ میں ذہن تک شاید نہ پہنچا سڳاں، چونکہ میں ایک طالب علم ہاں، میرا ناقص عقل ہے۔ علی مولا ادھی رات نوں اٹھی کے، سارے بزرگ تائید کریسو، سفید ریش پکڑ کے کھڑو کے، کے کھڑے آہدن؟ ٻولو بزرگ ٻیٹھے ہو۔ علی مولا بزرگو کیا فرمائے؟ میرا اللہ جیڑھا حق آئی نا تیری عبادت دا۔ اوئے ٻولو میں کیا آکھے؟ علی ادا نہیں کر سڳیا، معلوم ہویا ایݙا وݙا تاں کوئی عبادت دے لائق ہے نہ او۔ ہائے ہائے، نہیں سمجھا سڳیا میں۔ ایݙا وݙا تاں کوئی عبادت دے لائق ہے نہ کہ علی جیسا امام۔ چپ کر ڳئے ہو؟ اللہ نے ساکوں کیسا امام عطا کیتا، جیڑھا ساݙا رہبر بھی ہے، رہنما بھی ہے اور مشکل کشا بھی ہے۔ چپ کر ڳئے ہو؟ علی مولا اڄ بھی مشکل کشا ہے۔ متاں کوئی آکھے بھئی علی اپݨی اصلی وطن تے ٹر ڳیا تے علی دی مشکل کشائی ختم۔ نہ میرا بھائی، میرا بزرگ، میرا قدردان، علی ازل توں لے کے ابد تک پوری کائنات دا مشکل کشا ہے، سر نہیں زبان ہلے۔ میرا وطن ہے، ویڈیو ریکارڈ ہو رہی ہے، میں کوئی لندن دا بندہ، میں اپݨے لفظاں دا ضامن ہاں۔ ساݙی ایک کتاب ہے تحفۃ الصائمین، روزے داراں دا تحفہ۔ عبداللہ موسی موسیانی ایران دے عالم دین ہن، انہاں لکھی، علامہ موسیٰ بیگ نجفی لاہور والے ترجمہ کیتا ہے۔ چپ کر ڳئے ہو؟ انہاں لکھے، نیٹ دا دور ہے، سوشل میڈیا دا زمانہ ہے۔ اڄ تے نیٹ دے اتے سرچ کرو، فوراً کتاب سامݨے۔ صاحب کتاب تحفۃ الصائمین، روزے داراں دا تحفہ۔ تے انہاں وچ سموسے پکوڑے دا ذکر کوئی نہیں کیتا۔ بھئی روزے دار اتنے سموسے کھاوݨے، اتنے پکوڑے کھاوݨے۔ کون بندے سوچیندے ٻیٹھے ہوسن جوان، بھئی جݙاں سموسے پکوڑے دا ذکر ہی کوئی نہیں تو انہاں لکھی کیوں ہے؟ ناراض ہو ڳئے۔ انہاں لکھے بھئی روزے داراں دی فضیلت لکھی نا۔ انہاں دے وچ انہاں ایک جملہ لکھے، ایک واقعہ نقل کیتا ہے، جیڑھا جناب تک پہنچاوݨا چاہنا۔ انہاں لکھے، نجف تے کوفہ دے درمیان ایک بستی ہے۔ اس بستی دے وچ ایک بندہ ہے عابد، عبادت گزار، ناں دا عابد نہیں۔ نہیں، نہیں، نہیں سمجھا سڳیا۔ ناں دا عابد نہیں، عابد عبادت گزار، ہر ٹائم اللہ دی عبادت وچ مصروف ہے۔ ایک اودا ہمسائے جس دا نام ہے عبداللہ۔ ایسے وہ روایت کریندا ہے، بھئی میں حیران ہویا، ایݙا وݙا جو عبادت گزار ہے، یقیناً اس بندے دے اتے کسے مبلغ دی تبلیغ دا اثر ہویا ہے۔ کسے دی مبلغ دی تبلیغ دا اثر ہے جو ایݙا وݙا بندہ عبادت گزار بݨے۔ کݙاں کوئی موقع ملسی، میں ایندے کول پچھساں جو کیڑھے مبلغ تیرے تے تبلیغ کیتی ہے جو توں ایݙا وݙا عبادت گزار بݨے؟ آہدے میں موقع دی تلاش وچ ہم۔ چپ کر ڳئے۔ میں موقع دی تلاش وچ ہم بھئی کوئی موقع ملے۔ بھئی ہک ݙیہاڑے جمعے دا روز ہئی تے میں گھروں جلدی نکلاں ٻاہر، بھئی لحظہ پہلے مسیت وچ ونڄ ٻہساں۔ میں کوئی تہانوں آکھے بھئی مسیت وچ ڳئے کرو؟ ناراض ہو ڳئے۔ مسیت ساݙے امام دا گھر ہے۔ ہائے، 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 نہیں سمجھا سڳیا۔ مسیت ساݙے امام دا گھر ہے نا، تاں ساکوں ونڄݨا چاہیدا ہے نا۔ چپ کر ڳئے ہو۔ میرے بھائی، میرے بزرگ، میرے قدردان، توجہ۔ آہدے میں لحظہ پہلے ونڄ ٻہساں مسیت اچ، کوئی عبادت کریساں، تسبیح پڑھساں، کوئی ذکر پڑھساں، جمعہ جو ہے، تے چلو جمعے دا لفظ آ ڳئے تے ایک جملہ گوش گزار کراں۔ صاحب کتاب نے لکھا ہے، جیڑھا بندہ بروز جمعہ جمعے دا غسل چا کرے۔ اللہ اوندی زندگی دے مُن گناہ معاف کر ݙیندے۔ وت خود سوچ، جس دے غسل دا ایݙا ثواب ہے، اوندے پڑھݨ دا کیݙا ثواب ہوسی۔ حیدری، مہربانی، شکریہ۔ میں لحظہ ونڄ ٻہناں مسجد اچ۔ اتے جیلے میں اپݨے گھروں نکلاں نا، تو جیڑھا میرا ہمسایہ ہے نا عابد، عبادت گزار، او بھی نکلے۔ میں خوش ہو ڳیا۔ میں موقع دی تلاش اچ ہم، اڄ موقع ملے تے اڄ پچھ لینا۔ ایویں نال تھیاں، سلام دعا، حال احوال چیندے ویندے پئے ہاسے، اڳوں آ ڳئے پاݨی دا تالاب۔ اس زمانے دے وچ موٹراں کوئی نہ، نلکے کوئی نہ۔ تالاب ہوندے ہن، لوگ غسل بھی کریندے ہن، وضو بھی کریندے ہن۔ اتھے کجھ لوگ غسل کر رہے ہن، کجھ وضو کر رہے ہن۔ میں اس نوں آکھیا، میں وضو کر لواں۔ اس آکھیا، توں وضو کر لے تے میں جمعے دا غسل کر لواں۔ چپ کر ڳئے ہو؟ میں جمعے دا غسل کر لواں۔ اور فرمان معصوم ہے کہ غریباں دی حج ہے جمعہ۔ چپ کر ڳئے ہو؟ ناراض ہو ڳئے ہو میرے خیال۔ بس او جمعے واسطے نا، غسل واسطے اس چولا لہائے، قمیض لہائی ہے۔ جیلے اس قمیض لہائی ہے تے میری نگاہ پئی اوندی کنڈ دے اتے ہک بالشت، ہک گٹھ دا تلوار دا زخم ہئی۔ تے زخم ہی او عابد دی کنڈ دے اتے، تے زخم ہی انج ہئی جیویں لڳدا ہے تازہ ہووے۔ میں حیران ہویا بھئی ایݙا وݙا عبادت گزار ہے تے اے کنڈ دے اتے زخم کیسا لڳس؟ تے جنگاں دا تاں موسم ہی کوئی نہیں۔ بس ٻاہر نکلدا ہے تے میں ایندے کول پچھدا۔ بس او ٻاہر نکلا تے میں سوال چا کیتا۔ میں کہا، بندہ خدا، اے کنڈ دے اتے زخم کیسا ہی؟ کوئی جنگ لڑی ہے؟ اس آکھیا، میں جنگ شنگ کوئی نہیں لڑی۔ تے میں کہا، کݙݨ دا زخم ہے؟ اس آکھیا، کوئی اڄ دا ہے؟ اے کوئی اڄ دا ہے؟ میں آکھیا، تے کݙݨ دا ہے؟ اس آکھیا، ایکوں تاں عرصہ گزر ڳئے۔ میں آکھیا، تے بندہ خدا، اے لڳا کیویں؟ اے اڄاں ایویں معلوم ہوندا تازہ ہے۔ اس آکھیا، میرے نال ہک واقعہ گزریا۔ اس آکھیا، کیسا واقعہ؟ بڑا پیارا جیہا موسم ہئی، نماز جمعہ چوں ٹائم پیا ہئی، ایویں ٻہہ تھئے ہیں۔ اس مینوں آکھیا، میں شروع توں عبادت گزار نہ ہم۔ میں آکھیا، توں کیا ہیں؟ اس آکھیا، میں ڈاکو ہم۔ نہیں سمجھا سڳیا۔ میں راہزن ہم، میں لٹیرا ہم۔ اچھا، تے پھر؟ اس آکھیا، اساں دا پوری گینگ ہئی، اساں ہزاراں دے قافلے لٹ لیندے ہاسے، ساݙی کہیں تے تک ہی نہیں پوندی۔ بس ساݙا پروگرام بݨیا ہویا ہوندا ہئی، جیڑھی میری گینگ ہئی نا ساریاں دا، ہک ݙیہاڑے کھاݨا ساریاں دا ہک دے گھر، ولدی ݙیہاڑے ٻئے دے گھر، تیسری ݙیہاڑ تیسرے دے گھر۔ ہݨ ہک ݙیہاڑے کھاݨا ساریاں دا پکاوݨا ہئی میں، واری آئی میری، مینوں یاد نہ رہیا۔ میں لڳا ڳیا بازار، اتھے ݙینہہ لائے ڳیا۔ جیلے میں گھر آیا تو او تاں ٻیلی تاں ٻیٹھے ہن میرے آئے۔ چپ کر ڳئے ہو؟ بھئی ٹکر جو میں اڳے جو انہاں دے گھروں کھا آندا ہم، تے اڄ جو میری واری آئی تو انہاں آوݨا ہی ہئی۔ او تاں سارے آئے ٻیٹھے ہن، تے جیلے گھر آیا تے بیوی ٻیٹھی ہئی کاوڑی۔ تے تساں ڄاݨدے ہو، سارے بزرگ ٻیٹھے ہو، بھئی بیویاں کاوڑیاں ٻیٹھیاں ہوون تاں ستھرا ٻولیندیاں۔ تے وت خدا نہ خواستہ انہاں نوں ٹکر پکاوݨا پئے ونڄے۔ آہدن چٹی نظر آ ویندی نے۔ چھڑی چٹی کے۔ میں پچھلے سال ونڄ پڑھیا لاہور، تے میں ایہو جملہ آکھیا، میں آکھیا او جیڑھا نا بیویاں کاوڑیاں ٻیٹھیاں ہوون تاں او بڑیاں ستھرا ٻولیندیاں۔ تے میں آکھیا او وت آہدیاں جو بابو ہی آئے ٻیٹھے نی۔ تے میں لاہور آلے نوں آکھیا، بھلا بابو دا لفظ تہاݙے توں بہتر کون ڄاݨدا ہے؟ ٻیٹھے ہو، میں کیا آکھیا؟ اس آکھیا، او بابو ہی آئے ٻیٹھے نی، تے گھر اچ پکاوݨ دی کوئی شے نہیں آ۔ مینوں اس ویلے یاد آیا، میں تاں انہاں دا ٹکر پکاوݨ ہئی، تے گھر اچ ہی پکاوݨ دی کا شے نہیں۔ میں کہیا، اچھا، ݙر نہیں، گھبرا نہیں، میں ہݨے لے کے آیا۔ ݙینہہ لہندا پیا، ݙینہہ لتھا ہویا، میں تلوار چائی۔ میں کہیا، رستے تے ونڄ ٻہنداں، جیڑھا کوئی راہگیر گزرسی، میں لٹ لیساں۔ چونکہ میں ڈاکو ہم، میں لٹیرا ہم، میں راہزن ہم، ساݙی تاں ہزاراں تے تک نہیں پوندی۔ میں رستے تے ونڄ کے ٻیٹھا، اسے رستے تے ونڄ ٻیٹھا جیڑھا کوفہ تے نجف دے درمیان ہے۔ ہائے، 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 ہائے۔ نہیں سمجھا۔ حیدری، اے ذکر دے وچ فکر بھی ہے، اگر سمجھ آ گئی تو۔ توجہ فرمائیں، سمجھا سڳیا تو۔ اس رستے تے ونڄ ٻیٹھا، بزرگو، قبلہ جی، جیڑھا نجف تے کوفہ دے شاہ جی درمیان ہئی۔ آہدے میں ݙینہہ لتھا ہویا ہئی، میں ایویں ٻیٹھاں تے موسم خراب ہووݨ لڳ پئے، بدلی چمکݨ لڳ پئی، ایویں بارش دا موسم بݨݨ لڳ پیا۔ ہݨ میں انتظار اچ ہاں جو کوئی آوے، میں لٹاں تے میں ونڄ کے لے ونڄاں تے آپ ہی کھاساں۔ تے انہاں نوں ہی کھویساں۔ تھوڑی دیر انتظار دے بعد نا دور توں دو رن محسوس تھئے۔ تے دو بندے آندے پئن۔ میں مطمئن ہو ڳیا۔ میں آکھیا کوئی نہ کوئی شے تاں انہاں دے کول ہوسی، میں لٹ لیساں۔ او جیلے قریب آئے تاں میں ݙٹھا او مرد نن، او دو مستوراں ہن۔ دو، ٻولو، بزرگ ٻیٹھے ہو۔ دو مستوراں ہن، دو پردہ دار ہن، دو عورتاں ہن۔ میں خوش ہو ڳیا، نہ لڑݨا پیا، نہ جھگڑݨا پیا۔ اے کمزور صنف مخلوق ہوندی ہے، بس ہکا جھݨک ݙیساں، جیڑھا کجھ ہوسی میں لے لیساں۔ جیلے او قریب آئیاں میرے، میں اپݨی جاہ توں اٹھیا۔ میں تلوار نیام وچوں کڈھی، میں خبردار، رک جاؤ۔ انہاں نوں پک لڳ ڳیا، ݙر ڳئیاں، سہم ڳئیاں۔ انہاں نوں پک لڳ ڳیا بھئی ہے ڈاکو، ہے لٹݨ آلا۔ میں آکھیا جیڑھا کجھ نے مینوں ݙیو۔ جیڑھا انہاں دا پیسہ ٹکا درہم دینار ہئی، میں او بھی لے لیا۔ حتیٰ کہ زیور ہن، او بھی میں لے لئے۔ جیلے میں ہر شے لے لئی تے بدلی جو چمکی تے میری نگاہ پئی ہک عورت ضعیفہ، ہک خوبصورت نوجوان بچی۔ میں کیݙا لفظ ادب دے نال، میں کیݙا لپیٹ کے جناب دی خدمت وچ گوش گزار کرݨا چاہنا۔ آہدے جیلے میری بچی تے نگاہ پئی نا، تے جتنے ذلالت تے گمراہی دے شیطان میرے نال زنجیر چائی ودا ہئی نا، اس ایویں مینوں آ کے جکڑ لیا ہے۔ میں اس ضعیفہ نوں آکھے، توں ونڄ اپݨے گھر، اے بچی ویسی میرے گھر۔ نہیں سمجھا سڳے۔ توں اپݨے گھر ونڄ، اے بچی میرے گھر ویسی، میرے تے شیطان حاوی ہویا۔ اس لے ضعیفہ مینوں آکھیا، سانوں لٹ لے آئی۔ جے کہیں اللہ نوں منیندا ہے، اللہ نوں منیندا ہے تاں اوندا واسطہ ہی۔ جے کہیں نبی نوں منیندا ہے تاں اوندا واسطہ ہی۔ ساݙا راہ تاں چھوڑ۔ اس آکھیا نہیں۔ جیلے میں بار بار آکھیا نا، توں اپݨے گھر ونڄ، اے بچی میرے گھر ویسی، تے میں ارادہ کیتا جو اے بچی نوں پکڑاں، جو ضعیفہ مینوں جھݨک کے آکھے، خبردار، اڳاں ہتھ نہ ودھاویں۔ اے بچی نوں معمولی سمجھائی۔ میں آکھیا، کون ہے؟ اس آکھیا، یتیم ہے۔ میں نہیں سمجھا سڳیا شاید۔ اے یتیم ہے، اس دی ماں ہی مر ڳئی ہے، اس دا پیو ہی مر ڳیا ہے۔ اے میری سکی بھتریجی ہے، میں ایندی سکی پھوپھی ہاں۔ ایدا نکاح، ایدا عقد، ایدے سکے چاچے دے پتر نال ہو چکا ہے۔ میں خود اس نوں پالا ہے۔ کل اس دی ڈولی ہے، اس دی برات ہے۔ اڄ میرے اس قدماں تے ہتھ آ رکھن۔ اس مینوں آکھیا، توں میری ماں ہی ہے، میری پھوپھی ہے، کل میرے اختیار مک ویسن، کہیں دی محکومہ بݨساں، کوئی میرا حاکم بݨسی، کہیں دی مرضی کوئی کݙاہیں ونڄݨ ݙیوے یا نہ۔ اتنی منت لا، اڄ دا لحظہ تاں ساݙے کول ہے۔ اے جو نیڑے پیا وسدا ہے کائنات دا مشکل کشا، نہیں سمجھا سڳیا میں۔ اے جو قریب پیا وسدا ہے کائنات دا مشکل کشا، حسنین دا بابا، نجف اچ میکوں علی مولا دی زیارت تاں کرائی آ۔ میں متھا ونڄ ٹکیساں، میں آکھساں جیڑھا میرا حاکم بݨایا وے، اوندے دل اچ اتنا رحم تاں پوائے چا جو تہاݙی زیارت تاں کریسی۔ اساں تاں ویندیاں پئیاں ہیں علی مولا دی زیارت تے، ساݙا راہ چھوڑ۔ میں سوچا، میں آکھے عورتاں ہوندیاں ہن، بہانے بݨیندیاں رہندیاں ہن۔ میں اس لے ضعیفہ تلوار نیام وچوں کڈھ کے ارادہ کیتا ضعیفہ نوں دھکا ݙیواں یا بچی دا ہتھ پکڑاں، جو بچی میرا نامراد ارادہ سمجھا۔ بچی دے منہ وچوں اچانک منہ پھرے نجف، تے اس ہکل ماری ہے، یا علی، توں کائنات دا مشکل کشا ہیں۔ یا علی، تیرے زوار اڳے لٹیندے رہندن یا اساں پئیاں لٹیندیاں؟ بس بچی دی اے ہکل مکی، یا کنڈ پچھوں میرے گھوڑے دے ٹاپاں دی آواز آئی۔ میں شاید کہ نہیں سمجھا سڳے۔ کیݙا کریم ہے، کیݙا لجپال ہے۔ لا تقنطوا من رحمة الله فإنه يغفر الذنوب جميعا۔ اللہ آہدے میری رحمت توں نا امید مت ہو۔ توں جیݙا وݙا گناہگار ہیں، ہک واری میرے دربار اچ ٹر کے تاں آ۔ کلھا نہیں آ سڳدا، میں تیرے واسطے وسیلے بݨائے۔ مصطفیٰ دا وسیلہ لایا، علی دا وسیلہ لایا، بتول دا وسیلہ لایا۔ میں شاید کہ جملہ پہنچاواں۔ کنڈ پچھوں گھوڑے دے ٹاپاں دی آواز آئی۔ میں آکھے کوئی راہگیر ہوسی گزر ویسی۔ اے جیڑھے سید بزرگ عزادار سارے ٻیٹھے ہو، اگر سمجھ آ ڳیا میرا لفظ تاں ہائے ضرور نکل ویسی۔ ایویں پچھوں آ کے نا گھوڑے سوار ہکل ݙتی، او بدبختا، انہاں نوں بے وارث سمجھائی؟ میں نہیں سمجھا سڳیا۔ انہاں نوں بے وارث سمجھائی؟ انہاں نوں لٹ لیائی تے انہاں دا راہ تاں چھوڑ۔ میں آکھیا، میری تاں ہزاراں تے تک نہیں پوندی، توں اپݨی جان بچا۔ اتنے تک گھوڑے سوار تلوار نیام وچوں کڈھی۔ تلوار جو ہوئی نا بلند تے چمکی، تے میرے دل وچ خوف پیدا تھئے۔ میں بھڄݨ دی کوشش کیتی ہے، ݙر کے نا، اوں گھوڑے سوار ماری تلوار، لڳی میری کنڈ وچ۔ میں زمین تے ڈھٹھا، ہتھاں پیراں دی طاقت ختم۔ او جیڑھا میں پیسہ ٹکا تے درہم دینار تے جیڑھا او زیور لئے، او ہک پاسے، میں ہک پاسے، میری تلوار ہک پاسے ونڄ پئی۔ تے اتنے تئیں نا اوں گھوڑے سوار اس ٻچی تے ضعیفہ نوں آکھے، اپݨے زیور چا لو، اپݨے سامان چا لو تے گھر ٹر ونڄو۔ اوں ضعیفہ آکھے، گھوڑے سوار، تیری بڑی مہربانی، تیرا بڑا احسان ہے، تیں ساݙی عزت دی محافظت کیتی ہے۔ اساں ویندیاں پئیاں ہیں علی مولا دی زیارت تے، ادھا پندھ کر آئیاں ہیں، ادھا باقی رہ ڳیا، سانوں نجف تائیں تاں پہنچا چا۔ اساں علی مولا دی زیارت ونڄ کرݨی ہے۔ اوں گھوڑے سوار آکھے، تہاݙی زواری ہو ڳئی۔ تہاݙی زواری ہو ڳئی۔ اوں ضعیفہ آکھے، ساݙی کیویں زواری ہو ڳئی؟ اساں تاں علی مولا دی زیارت تے پئیاں ویندیاں سے۔ اتنے تک گھوڑے سوار منہ توں نقاب ہٹایا۔ فرمایا، سنڄاݨو، اوہو تاں میں تہاݙا امام ہاں۔ ہائے، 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 میں نہیں سمجھا سڳیا۔ میں اوہو جیڑھلے میں ݙٹھے نا، اے ذکر دے وچ فکر دا لفظ ہے۔ اے ذکر دے وچ فکر دا لفظ، جیڑھلے میں ݙٹھے نا، اے تاں کائنات دا مشکل کشا علی آ ڳئے۔ میں اپݨے آپ وچ سوچا، او بدبختا، ایݙا وݙا کریم، انہاں ہک ہکل ماری، ایݙا جلدی آ ڳیا۔ ایہو وقت ہئی، ایہو موقع ہئی، معافی منگ لے۔ ہݨ بھی توبہ کر لے، معافی منگ لے، ایہو وقت ہے جو علی مولا آ ڳئے۔ میں بس اے سوچا، ہتھاں پیراں طاقت آئی۔ جیڑھلے تلوار لڳی ہئی، اس لے میری کنڈ دے اتے دو بالشت، دو گٹھ دا زخم ہئی۔ میرے ہتھاں پیراں طاقت آئی، میں اٹھا، ایویں قدماں تے ہتھ رکھ کے آکھے، ہیں سئیں، معافی مل سڳدی ہے؟ ہائے، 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 ہائے۔ میں نہیں سمجھا سڳیا۔ ہیں سئیں، معافی مل سڳدی ہے؟ انہاں فرمایا، میں کائنات دا مشکل کشا ہاں، توں معافی چا منگ، میں علی ہاں، میں تینوں معاف کرا ݙینا۔ بس میں معافی چا منگی۔ ہائے، انہاں مٹی چا چائی۔ اڄ بھی اساں تساں جتنے ہی جیݙے وݙے گناہگار ہی ہیں، ساݙے کول کیݙا وݙا وسیلہ ہے۔ میں نہیں سمجھا سڳیا۔ اے مجلس حسین، اے گناہاں دی معافی دی ہے نا۔ ایویں ذکر حسین، کبیرے کبیرے گناہ معاف ہوندے نا۔ ایویں اڄ جیویں ٹر کے آئے ہیں نا، ایتھے اساں معافی چا منگیے۔ میں چا معافی منگاں، کوئی عینی من جوان چا منگے، مولا میں تیرے ذکر ٹر کے آیا بیٹھاں، مولا میں معافی منگداں، پچھلیاں دی مولا مینوں معافی چا ݙے، آئندہ میں مولا نہ کریساں گناہ، یقیناً او کریم ہے۔ میں ہک لفظ بھی آکھاں، بزرگ بیٹھے ہو، کیݙا وݙا کریم ہے گھرانہ جیڑھا ہک لمحے دے وچ جہنمی نوں جنتی بݨا ݙتا سی۔ ہیں؟ ہک لمحے دے وچ۔ میں ایویں آہدا رہنا بھئی اس دنیا تے حر بݨدن، اس دنیا تے یزیدی بݨدن۔ ڄمدیاں حر حر نائی، ڄمدیاں یزید یزید نائی۔ اے گھرانہ کریم ایݙا ہے۔ بس اتنا ہی میں پڑھنا، میری حاضری ہو ڳئی۔ میں اڳاں دو مجلساں ونڄ پڑھنی ہن، حکم دی تعمیل میرا گھر ہے، میں سبق ہی سݨایا ہے۔ اور دو جملے ہور بطور عبادت، آنسو آ جائے، ذریعہ نجات ہے۔ بس میں ایتھے جملہ مکمل کراں۔ میں ݙٹھا نا، میں ایویں قدماں تے ہتھ رکھا، میں آکھیا، مولا، معافی مل سڳدی ہے؟ انہاں فرمایا، میں کائنات دا مشکل کشا، توں معافی منگ، میں تینوں معاف کرا ݙینا۔ میں معافی چا منگی، انہاں مٹی چا چائی، میرے اس زخم تے چا لائی۔ ہک بالشت تے ہک گٹھ او تلوار دا جیڑھا زخم ہئی، اوہی ختم ہو ڳیا تے درد بھی ختم ہو ڳیا۔ جے ساݙی نگاہ پئی تے ضعیفہ رنی۔ او جیڑھی ضعیفہ ہئی، اوندے ویݨ بلند ہوئے، ٹھاہ نکلی ضعیفہ دی۔ علی مولا فرمائے، ضعیفہ روندی کیوں ہے؟ میں تاں تیری مشکل کشائی کیتی، میں چوکھی دیر لائی ہے، تساں ہک ہکل ماری ہے، میں آ نہ ڳیا۔ ایتھے ضعیفہ ماتم کر کے آہدی، یا علی، اسے ڳل نوں تاں روندی ہاں، اساں تاں ہک ہکل ماری ہے۔ ہائے، بزرگ بیٹھے ہو میرے سارے، اساں تاں ہک ہکل ماری ہے، ایݙا جلدی آ ڳئے ہیں۔ اے جو پاسے نال 61 ہجری نوں دھیاں لٹیندیاں رہیاں نیں، آہدی نہیں رہی شام غریباں نوں، اڳ نہیں بجھدی وچ خیمیاں دے، آ کر بابا امداد اے۔ ݙکھ ویڑھ ونڄن جݙاں دھیاں کوں، آندی ماء پیو دی ٻہوں یاد اے۔ رو رو کے آہدی میں تلیاں مل مل تھک پئی آں، نہیں اکھ کھولی سجاد اے۔ بس میں اتنا پڑھنا، مولا کہیں غم اچ نہ رواوے۔ اتنا روسیں جتنا، سید میں تہاݙی جتی دا نوکر ہاں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اڳ نہیں بجھدی، ہکل مار کے آہدی ہے، اڳ نہیں بجھدی وچ خیمیاں دے، آ کر بابا امداد اے۔ ݙکھ ویڑھ ونڄن جݙاں دھیاں کوں۔ ہائے، بزرگ پہنچ ڳئے ہو، کجھ بندے رہ ڳئے۔ مولا کہیں غم اچ نہ رواوے۔ بزرگ میرے سارے بیٹھے ہو۔ اڳ نہیں بجھدی وچ خیمیاں دے، آ کر بابا امداد اے۔ ݙکھ ویڑھ ونڄن جݙاں دھیاں کوں، آندی ماء پیو دی ٻہوں یاد اے۔ آہدی اے میں تلیاں مل مل تھک پئی آں، نہیں اکھ کھولی سجاد اے۔ بس میں اتنا پڑھنا، مولا کہیں غم اچ نہ رواوے۔ میرے مزاج ڄاݨدے ہو، میں اڄ تئیں قسم نہیں چائی منبر تے، نہ میں چاوݨی ہے، جو میں محقق نہیں، میں قسم کیوں چاواں؟ ہائے، اڄ کیڑھا ݙینہہ ہے؟ اڄ ہے 8 ربیع الاول۔ اڄ اس دی یتیمی دا ݙینہہ ہے جینوں 1250 سال ہو ڳئے، پردہ غیبت اچ خون بیٹھا روندا ہے۔ تساں ڄاݨدے ہو نا، پہنچ ڳئے ہو۔ تیرے وقت دے امام دی یتیمی دا ݙینہہ ہے۔ ہائے، دعا منگی کر، شالا چھوٹی عمر اچ یتیم کوئی نہ ہووے۔ شہادت یقینی آخری بندے پڑھنی ہے۔ میں ایتھوں ہی اڳاں گزرنا چاہنا، مولا کہیں غم اچ نہ رواوے۔ ہائے، 4 سال دی عمر یا 5 سال دی، مختلف روایتاں دے مطابق تیرا وقت دا امام یتیم ہویا ہے۔ تساں چپ کر ڳئے ہو؟ جینوں 1250 سال ہو ڳئے، پردہ غیبت اچ رت بیٹھا روندے۔ رو کے آہدے، ہائے او میرا تسا ݙاݙا، ہائے او میرا مظلوم ݙاݙا۔ کوئی تاں تینوں صبح نوں روندا ہے، کوئی تینوں شام نوں روندا ہے۔ میں تیرا او مظلوم پتر ہاں جیڑھا ہر صبح ہی رونا، ہر شام ہی رونا۔ مولا کہیں غم اچ نہ رواوے، بسم اللہ کراں۔ ہائے، سوہݨے آنسو آ ڳئے، ݙو ہور ذریعہ نجات ہے۔ بسم اللہ، سید میں نوکر ہاں، بسم اللہ کراں۔ بس میں ہݨ سچیندا کھڑاں بھئی کیا مصائب دا جملہ پڑھاں، بس میں اتنا ہی پڑھنا۔ بھاویں جو تہاݙا وقت دے امام دی چھوٹی عمر ہئی، لیکن بابے نوں غسل ہی ملا ہے، کفن ہی ملا ہے۔ قبلہ ایویں ہے یا نہ؟ روایتاں پڑھ کے ویکھو، پورا سامرہ دا علاقہ سوگوار ہئی۔ لوگ ماتم ودے کریندے ہن، روندے ودے ہن، ایویں ہے یا نہ؟ بھاویں جو کلھا ہا، دھیاں ہی کوئی نہ، ہن ہی کوئی نہ دھیاں، ہکو تاں پتر ہا۔ تہاݙا وقت دا امام، نہ بھیݨاں ہن، ہک بیوی ہئی، تہاݙے 12ویں امام دی ماں، تے ہک جناب تہاݙا 12واں امام ہئی، او بھی چپ کر کے خاموشی نال روندا ہا۔ کیوں روندا ہا؟ متاں دشمناں نوں پتہ لڳ ونڄے۔ ہائے مولا، توں بڑا مظلوم ہیں، توں اڄ بھی روندا بیٹھا ہیں، لیکن تیری خود پھر بھی خوش قسمتی ہے، تیں اپݨے بابے نوں غسل ہی ݙتا ہے، کفن ہی ݙتا ہے۔ دشمن بے شک سارے ٻاہروں ہن، فوجاں ہی ہن، معتمد لعین علیہ لعنہ، اللہ اس تے لعنت کرے، سارے بے شمار آکھو۔ اس کمینے نے ٻاہروں پہرے ݙیوائے ہوئے ہن نا، فوجاں ہن نا، بھئی متاں 12واں آوے تاں اس نوں گرفتار کرنا ہے۔ لیکن مولا پھر بھی توں خوش قسمت ہیں، سانوں اس غریب دی غربت رویندی ہے جیڑھا پتر محمد ہے، لاش ترائے ݙیہاڑے دھپ تے رہی ہے، نہ غسل نہ، بسم اللہ قبلہ آ جاؤ، میں تہاݙی انتظار اچ کھڑا ہاں۔ بزرگ ہن، مہمان ہن، مالک زندگیاں دراز کرے، مالک صحت و سلامتی عطا فرماوے، مولا انہاں دے سفر بے خطر فرماوے۔ اساں تساں سارے انہاں دے کول کجھ سکھݨا ہے۔ میں تاں طالب علم ہووݨ دی حیثیت اچ ہک سبق ہئی جیڑھا میں جناب تک پہنچاوݨا ہئی، میں او پہنچا چکاں۔ میرا دل ہے میں ݙو جملے مصائب دے پڑھاں چا تے قبلہ ہوراں دے منبر حوالے چا کراں۔ بسم اللہ قبلہ، مولا زندگی دراز کرے۔ بسم اللہ، ہے اجازت ݙو جملے پڑھاں؟ میں آکھے اس غریب دی غربت سانوں نہیں بھلدی، ہیں جیڑھا پتر محمد دے لاش ترائے ݙیہاڑے دھپ تے، نہ غسل، نہ کفن، نہ دفن۔ یار، شیعاں دا مرے جلدی دفنیندن۔ بزرگو، شاہ جی قبلہ، ہیں سنیاں دا مرے جلدی دفنیندن، توڑے محمد دا پتر ہئی، لاش ترائے ݙیہاڑے دھپ تے رہی ہے۔ علامہ حسین بخش جاڑا گلزار خطابت، انہاں اپݨی کتاب وچ لکھا ہے، جلے انہاں اپݨیاں نجس لاشاں دفنائیاں نا، اس ویلے تڑپی علی دی دھی۔ بی بی آہدی، اماں فضہ، ونڄ عمر ابن سعد نوں آکھ، تساں تاں اپݨیاں نجس لاشاں دفنا لئین۔ اے محمد دا پتر ہے، جیندا کلمہ پڑھدے ہو نا، اے اوندا پتر ہے، اساں ہی دفنا لؤں۔ ایں بے غیرت ایہ جیہا جواب ݙتا ہے جو پٹیندی ہوئی ڳئی، واپس ولی ہے۔ بی بی آہدی ہے، اماں فضہ ݙس تاں سہی، نانے دی امت کے آہدی ہے؟ فضہ آہدی ہے، نہ سݨ، مر ویسیں۔ بی بی آہدی، اماں فضہ، موت میرے وس اچ ہوندی، میں اکبر دی لاش تے مر ویندی۔ ݙس تاں سہی، نانے دی امت کے آہدی ہے؟ فضہ پٹ کے آہدی، بے غیرت آہدے، سانوں حکم ہے فقط مسلمان دفن کرݨے۔ میں نہیں سمجھا سڳیا، تساں چپ کر ڳئے، کہیں ہائے کیتی ہے۔ بسم اللہ کراں۔ سانوں حکم ہے فقط مسلمان دفن کرݨے۔ تڑپی علی دی دھی، منہ پھر ڳیس مدینے تے اچا ویݨ کر کے آہدی، نانا، دین بچ ڳیا ای؟ یا حسین، بس اتنا راضی رہسو، سوہݨا ہو ڳیا پرسہ۔ مولا کہیں غم وچ نہ رواوے۔ لاشاں ترے ݙیہاڑے دھپ تے رہیاں، نہ غسل، نہ کفن، نہ دفن۔ ٻال پچھدے ہن، اماں، مامے حسین نوں کیوں نہیں دفن کریندے؟ علی اکبر نوں کیوں نہیں دفنیندے؟ اے تاں تریہے ݙیہاڑے بنی اسد دیاں عورتاں پاݨی بھرݨ آئین۔ 12 محرم نوں ݙٹھا نے، ہک بی بی ہے جیندا سڄا ہتھ پاسے تے، موت دی کالی پٹی ٻدھی ہوئی ہے۔ لاشاں اچ جھݨ پوندی ہے، میرا لال، میں تاں چکیاں پیہ پیہ پلیندی رہی ہاں۔ میرا لال، تیرا ہک وال ترٹیا، مینوں کھاݨے بھل ویندے ہن۔ میرا لال، میں تاں بارش دیاں کݨیاں توں ہی بچا بچا کے پلیندی رہی ہاں۔ میرا لال، تینوں دفنایا کائے نہیں۔ بنی اسد دیاں عورتاں پچھے، بی بی، توں کون مستور ہے؟ بی بی آہدی، میں مدینے والے محمد دی دھی ہاں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ۔ ہتھ نہیں ہے، ہتھ ماتم واسطے ہن عزادار دے۔ میں تہاݙی، بڑا مقام ہے عزادار دا۔ جتھاں توں ٻیٹھا اتھاں چھیواں امام ٻہندا، جتھاں میں کھڑا اتھاں دیبل خزائیہ کھڑا ہوندا۔ کوئی ݙکھا جملہ آوے ہا، میرا چھیواں امام ماتم کرے ہا۔ فرماوے ہا، دیبل وت ݙسا، میرا ݙاݙا کیݙا وݙا مظلوم ہئی۔ قبلہ، بڑے مظلوم گزرن دنیا تے، بڑے مظلوم گزرن، کہیں نوں پتر رنن، کہیں نوں دھیاں رنین، کہیں نوں بھرا رنن، کہیں نوں ماء پیو رنے، کہیں نوں بھیݨاں بھرا رنن۔ حسین او مظلوم ہے جیکوں ہر شے رنی ہے۔ زمین ہی رنی، آسمان ہی رنا، ملائکہ ہی رنن، ݙینہہ چڑھے تے رنے، لتھے تے رنے۔ میرا چھیواں امام فرمیندے، بیت المقدس پتھر چوا خون روندا۔ فرمیندن، سانوں نہیں رنے تاں ݙو شہر، ہک کوفہ تے ݙوجھا شام۔ جیڑھے پتھر مار کے آہدے ہن، مارو باغی دیاں بھیݨیں ہن۔ آہدی ہئی، حیا کرو، میرا بھرا باغی نہیں، میں نمازی دی بھیݨ ہاں۔ اجرکم اللہ، سوہݨا پرسہ ہو ڳیا۔ مولا کہ میں آکھے اتنا روسیں جتنا علی دیاں دھیاں چاہندیاں۔ انہاں پچھیا، بی بی، توں کون مستور ہے؟ بی بی آہدی، میں مدینے والے محمد دی دھی ہاں۔ اے پتر ہی میرے، اے ٻچڑے ہی میرے، اے مہمان ہی میرے۔ انہاں بنی اسد دیاں عورتاں قبلہ، بی بی آہدی، میرے پتر نوں دفن چا کروا، میں تہاݙی جنت دی ضامن پئے ونڄاں۔ بنی اسد دیاں عورتاں قبلہ گھڑے رکھن۔ اے میرے سارے علاقے دے بزرگ عزادار شیعہ سنی جتنے ٻیٹھے، پہلا جلوس ہے قبلہ جیڑھا بنی اسد دیاں عورتاں 12 محرم نوں کڈھے۔ انہاں آکھے، ہائے غریب، ہائے مسافر، ہائے اللہ راسی۔ بنی اسد دے مرداں سمجھے ساݙی عزت دا معاملہ ہے۔ انہاں قبیلے اچ اعلان کیتا ہے، آہدن سارے ہتھیار لے کے ٻاہر آ جاؤ۔ اے سارے ہتھیار لے کے ٻاہر ہن، تیر، تلواراں، نیزے چا کے۔ عورتاں کول پچھدن، کے ڳل ہے؟ کیوں ودیاں روندیاں؟ عورتاں آہدیاں، ہتھیار رکھ چھوڑو۔ نہیں سمجھا سڳیا۔ آہدیاں، ہتھیار رکھ چھوڑو، بیلچے چائی آؤ، محمد دی دھی آئی ودی ہے۔ اے یا حسین، سوہݨا لڳدا ہے ماتم۔ آہدن، زہرا آئی ودی ہے، آہدی ہے، میرے پتر نوں دفن چا کروا۔ اے یا حسین، میں تہاݙی جنت دی ضامن پئے ونڄاں۔ قبلہ، بنی اسد دے مرد گھراں چ ڳئے، انہاں ہتھیار رکھن، بیلچے چائے نے، انہاں آ کے قبراں بݨائیاں، قبراں بݨا کے دفناوݨ لڳن۔ یا علم امامت نال تہاݙا چوتھا امام ہائے ٹردا آیا، آہدے، لوگو، میرا پیو کوئی بے وارث نہ، مینوں ہݨ موقع ملیا ہے، اے تیرے چوتھے امام آ کے پیو دا جنازہ ہی پڑھائے، 12 محرم نوں قبر اچ دفنیندا آیا ہے۔ یا حسین، مولا ماتم قبول فرماوے۔ تساں ماتمیاں معافی ݙیوائے، ساریاں لاشاں تاں سجاد دفنا لئیاں، ہک لاش بچی ہے، سجاد رنے۔ آہدے، بنو اسد آلے، کوئی مصلیٰ لایا، معافی ݙیوائے، کوئی چٹائی لایا، او جے جیڑھے غازی دے مرید ٻیٹھے ہو، ماتم دی دعوت ہے۔ ہائے، بسم اللہ کراں۔ میرے چاچے دی لاش چویوݨ دے قابل نہیں۔ شیعو حرامیاں، مارئی اتنا ہا عباس نوں، جیں پاسوں سجاد چاویا، عباس دی لاش بکھر ویندی ہئی۔ یا حسین، لا یا حسین۔ قبر اچ لہائے سجاد، قبر اچ لہا کے کپے ہوئے ڳل تے منہ رکھ کے شاہ جی ویݨ کیتا ہے، اے جیہا ویݨ کیتا ہے، کربلا دی نگری ہلی ہے، توں تاں مومن ٻیٹھا ہیں۔ آہدے بابا کوئی غریب توں غریب ہی ہووے، پیو مر ونڄے، پتر دی کوشش ہوندی ہے، میں سوہݨا غسل ݙیواں، سوہݨا کفن پواواں، بابا میرے تے رنج نہ ہووے، بابا تینوں جیہو جئی تیری شان ہئی، اوہو جیہا سوہݨا غسل ݙیواں ہا، سوہݨا کفن پواواں ہا، بابا میری مجبوری بݨی ہے، بابا اینوں شمر تیری گردن تے ضرباں ماریاں ہن، بابا اینوں بدمعاش میرے خیمے اچ وڑ ڳئے ہن، بابا میریاں پھپھیاں دیاں چادراں لٹیاں۔ ألا لعنة الله على القوم الظالمين، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ خطاب فرما رہے تھے جناب مولانا مظہر عباس صادقی صاحب۔ سامعین محترم، دعوت خطاب دے رہا ہوں سید الخطباء، نمونہ رشد و ہدایت، واعظ خوش الحان، حجت الاسلام والمسلمین، قبلہ و کعبہ مولانا آغا محمد سبطین حیدر سبزواری صاحب، مرکزی نائب صدر شیعہ علماء کونسل پاکستان۔ استقبال کے لیے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بر محمد و اہل بیت محمد صلوات۔ ان کے بعد ذاکر جناب عون عباس لنگاہ صاحب، ان کے بعد جناب عامر عباس ہمدانی صاحب، بآواز بلند صلوات۔ نعرہ تکبیر۔ ٹھیک ہے۔ جی، جی۔ نعرہ رسالت۔ کس دے، کس دے، ڈھیلا، ڈھیلا۔ نعرہ حیدری۔ ڈھیلا، ڈھیلا، کس دے۔ ٹائٹ کر دے۔ یزیدیت۔ بآواز بلند فکس کر دے۔ صلوات۔ ادھر، ادھر۔ اللهم صل على محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اپنے اپنے مرحومین کے لیے، بانیان عزا کے مرحومین کے لیے، شہدائے اسلام، شہدائے ملت، شہدائے پارا چنار،